السلام علیکم دوستو، میں ہوں یاسر، تساں ݙیہدے پئے مٹھو شہباز RYK YouTube channel. اڄ دی ویڈیو شروع کرݨ بعد پہلے چینل کوں سبسکرائب کر کے تے ول کر ݙیو، میرے نال دھماکیدار ویڈیو۔ پچھوں تساں ݙیہدے پئے ہو ݙو کھاد دیاں بوریاں، ٹھیک ہے، ساݙے راہک نے آکھیا جی باجری کھاد سٹݨی ہے، تے کھاد جلدی جلدی ݙو بوریاں بھیڄو، اساں تے تابعدار سائیں، ݙو بوریاں کیا، اساں چار پڄا ݙیوں۔ اور آکھے نا بھئی چار ضرورت کائنی، بس ݙو ہی پڄاؤ تے اوہے تہاݙے احسان ہن۔ اساں جلدی جلدی انہاں کوں ݙو جنہاں بوریاں پڄیندے ہاں، تاکہ انہاں دا پاݨی وارا تھوڑا اپݨی ڈیوٹی سر انجام ݙے، ٹھیک ہے۔ ٹرالیاں جیڑھا نا مٹی ڈھووݨ واسطے مصروف تھیاں ودن، ٹھیک ہے۔ فائنلی دوستو، اساں جیڑھے نا ساݙی سڑک، او رقبے آلی جیڑھی سڑک ویندی ہے نا، او جیڑھے نا ہݨ اساں پار کیتی ویندے سے۔ کیا ݙس؟ اے ساݙے نال ہوندے ہمیشہ، انشاءاللہ آوݨ وقت نال ایندے نال اساں چھوٹے چھوٹے پرینک کرے، ساݙے چیلنج کرے، ساݙے تھوڑا جیہا وݙا تھی ویندے یار ماہی۔ تے ول انشاءاللہ ایندے نال اچھے اچھے پرینک کرے، ٹھیک ہے نا؟ باقی تساں نے کمنٹ ضرور ݙسݨا ہے کہ تساں کوں اے ساݙے رقبے آلی سڑک کداں ݙسدی پئی ہے، چنڳی ہے یا ماڑی ہے یا ہلکی یا پتلی ہے، ٹھیک ہے۔ اساں اپݨے رقبے ول پڄی ودے ہاں سے، تھوڑا ہا جہیں دور ہے۔ اساں ہک ایکڑ دے وچ نا ساری ٻاجھری راہ ݙتی ہے، کیونکہ جانور وغیرہ بھکھے نہ رہن، ایں وجہ توں اساں آکھیے ٻاجھری راہ ݙتی۔ اساں ہک ہک کلے دے وچ ہی اساں جیڑھا نا سارا دا سارا او راہ ݙتا ٻاجھری۔ ٹھیک ہے، اے ہوئے۔ اتھوں ساݙے راہک کوں آواز ݙیسوں، کتھے چچا کرنا جی۔ ٹھیک ہے جی، اے تساں کوں سبزی سبز نظر آندے پئے نا، اے ساری جیڑھی ہے نا ٻاجھری ہے، ٹھیک ہے۔ اساں ہک کونے دے وچ چا سٹیندے ہاں وے، اوں کونے سٹیندے ہاں۔ ٹھیک ہے، اساں اتنا ہی ہک سائیڈ تے رکھ ݙیندے ہاں تاکہ او آپ آوے تے چا گھنے تے جو ہے نا کھاد کھاتے۔ ٹھیک ہے، ایں جا تے۔ ایں جا تے اساں کھاد سٹیندے پئے سے۔ سٹ وے سٹ، جلدی کر۔ اوئے نامرادا پھاڑ گھتی ٻوری۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نقصان کر ٻیٹھے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، نہ کریں۔ ہݨ میکوں موٹر سائیکل کھڑاوݨ ݙیو۔ بچ ڳئے دا پتر۔ ہک کجھ اے ݙیکھو نا دوستو، ساری توں ٻوری پھاڑ سٹیس۔ نامرادا نقصان کر سٹی۔ پروں پکڑ ہݨ ہک منٹ۔ ہاں، اتنی۔ ٹھیک ہے۔ اور ہینکوں رکھنے ایندے اُتے۔ اے ادھی ٻوری ہے۔ DAP تے سونیا یوریا۔ اینکوں ہک سائیڈ رکھ ݙتے سے۔ ہݨ اساں اپݨا راہک لبھیندے ہاں، کیڑھی جا تے ودے۔ ٻہہ اینکوں لبھوں۔ چکر نہ جی۔ چکر نہ جی، ہݨ لبھیندے ہاں، راہک جیڑھا ہے، کیڑھی جگہ تے؟ ہاں بابا، کتھاں ہے؟ اپݨا راہک کتھاں ہے؟ ہاں۔ اتھوں لبھیندے ہاں، چاچے کرنے نوں لاپتہ ہو چکیا شدہ، پتہ نہیں کتھے وسدا پئے۔ میری ولاگنگ چپ کر رہا ہے۔ ادا! ݙو ٻوریاں رکھ ݙتے میں اتھاں۔ ݙو، ݙو۔ ہاں۔ او ٻاجھری کنوں۔ ٹھیک ہے۔ مان سڳدوں۔ ٹھیک ہے۔ ہݨ ہنے دے ذمہ لا ݙتے سے، ہݨ او ڄاݨے تے انہاں دا کم ڄاݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اساں چپ وے چپ۔ ہاں، ہاں۔ کیا ہے؟ ہاں، چپ کر وے، پچھے تھی ٻہہ نہ کر۔ توں شیطان ہی نامرادا، میں آکھیا توں چنڳا بھلا سے۔ تے ہݨ انشاءاللہ اساں گھر پہنچ ڳئے۔ کیا؟ سݙے، سݙے۔ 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 اچھا۔ ہݨ اساں ویندے پئے ہاسے گھر، ٹھیک ہے؟ ہݨ گھر ونڄ تے گھر دا کوئی موسم اور ادھر ادھر دے ارد گرد دے حالات ݙیکھدے ہاں۔ اے ہݨ کھاد پئی اچھی، کھاد کوں الوداع کر تے اساں ویندے پئے ہاں اڳی تے، اپݨے قدم بڑھیندے پئے ہاں۔ اتھوں دا سین چیک کرو، ماشاءاللہ ٻہوں خوبصورت آؤٹ کلاس سین ہے، ٹھیک ہے دوستو؟ اے ݙیکھ سڳدے وے، اے وی بس ہلکی ہلکی سبزی ہے، باقی جو ہے نا، اے ساݙا ماما اتھاں ودے سا۔ ہاں، کا کہندا ودیں؟ اساں اے بند کر ݙیندے گاݙی کوں، اتھاں ایندے نال رابطہ کریندے۔ ہاں وے۔ میں سی پاݨی لویندا وداں۔ اچھا، اتوار والے ݙینہہ آپاں کتھاں جلدے پئے سے، او ݙس ݙیو۔ جلدے پئے سے آپاں رحیم یار خان۔ اچھا۔ وݙے سٹار آندے پن، ٹک ٹاکر سٹار۔ ٹھیک ہے۔ ہاں، اتوار تے آپاں ڄلدے پئے ہیں۔ اتوار تے انشاءاللہ وݙا فیسٹیول تھیندا پئے، اساں اتھیں انشاءاللہ تساں کوں ویڈیو ݙکھیسوں۔ اتھے بہت اچھا اچھا ویڈیو بݨسن انشاءاللہ۔ کیا ہے وے، کیوں؟ اے اتھاں جیڑھا نا ݙیکھ سڳدے وے، اتھاں تھوڑی ہک کیں پاسوں سبزہ ہے تے کیں پاسوں کیا ہے، تے پچھوں دودر دور چیک کرو۔ کیونکہ ٹرالیاں لنگھدیاں ویندن نا، ٹرالیاں ہک مٹی دے اتے اگر اکثر ٹرالی لنگھدی رہے، لنگھدی رہے، تے وزن پوندا رہے، مٹی اتنی پولی بݨ ویندی ہے کہ تساں کوں نا ذریعے کوئی ایں کرے کو نا بڑی دودر نسے۔ ایاں تساں نا ازمائے، تساں اگر تہاݙے علاقے چ ایاں ٹرالیاں وغیرہ یا کتھیں ایاں سڑک دے اتے مٹی پئی ہووے، تساں جیڑھا نا، تساں اے آ بڑا ازما ݙیکھجو، ٹھیک ہے۔ تے انشاءاللہ ادھر ادھر سارا ہولے ہولے، ہولے ہولے ساری کجھ کٹائی تھیندی ویندی ہے۔ اتھاں ہل شل لڳ تے ولا ہریالی ہریالی مچ ویندی ہے، ٹھیک ہے۔ باقی تساں کمنٹ ضرور ݙسݨا ہے کہ تساں دے علاقے چ کپاہ چگی چکی ہے یا کونا، ٹھیک ہے۔ ساݙی کپاہ شروع تھی چکی ہے، کتھیں کتھیں کاٹھیاں وی کپی چکے ہن۔ تے باقی ٻہوں جال دے سارے رقبے جیڑھے خالی، ٹھیک ہے۔ اے جیڑھے ٻال کرکٹ میچ کھیݙدے ودن سائیں، ٹھیک ہے۔ تھوڑے دے پے چھوکرا جی لے ونڄو تے تساں سویرے انشاءاللہ آ ونڄیا۔ ہݨ ݙہندا اچدا۔ تے ہݨ ایں چائنیز دی تھوڑی ٻولی کرو بھائی، علاوے۔ کیڑھے کیا ہاویں؟ ہاں؟ اچھا، ٹھیک ہے، گانے، گانے، گانے۔ السلام علیکم، سلام۔ باقی جیڑھے انشاءاللہ اے ساݙی کوٹھی ہے، چیک کرو، ساݙا گھر، اے اپݨا ہاؤس جیڑھا نا بڑا پسند آندے لوکیں دے ہاؤس، جیئں کہ آپ دا گھر ݙیکھݨ دا مزہ ہے نا، ریالٹی ہے، او علیحدہ ڳالھ ہے، ٹھیک ہے۔ باقی ادھر ݙیکھ سڳدے ہو ٹرالیاں 2018 ماڈل، ٹھیک ہے، ماڈل لکھا۔ ہݨ اساں اینکوں کراس کریندے ہاں تے ویندے پئے ہاں ہݨ اپݨی دکانیں تے۔ او جیندا رہویں کھوکھرا۔ ہݨ اساں دکان تے پہنچے ہاں تے ریالٹی وغیرہ تے شو وغیرہ کیا ہے۔ اے ہک وی ٹرالی ہک بھری ویندی تے ہک خالی کھڑی آندی پئی ہے۔ ٹھیک ہے، کیونکہ ہر کیڑا بھرتیاں پویندے پئے، اے ݙیکھو نا، اتنا سلیاں پئے، ریت پئی ہے، جتھاں کتھاں جھایاں بݨیاں پئے، مہنگائی دا دور ہے، جھایاں دا دور ہے۔ ٹھیک ہے، مہنگائی دا دور ہے، جھایاں دا دور ہے۔ ݙیکھو، میں جوڑ مارے نا۔ باقی اتھاں ہی ہولے ہولے انشاءاللہ سارے دکان